بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، لیویز ءُ پولیس ءِ ضم کنگ ءِ دراج مدت ءِ آسر دیما کاینت، میرٹ ءِ سرا بھرتی میکنزم جوڑ کنگ، ہچ وڑیں سیاسی دزمانجنی اوپار کنگ نہ بیت۔ بلوچستان ءَ بی ایریاز ءَ اے ایریا ءَ بدل کنگ بوتگ، چرے فیصلہ ءَ پولیس ءِ سرا ذمہ واری بیت کہ بنجاہی سرکار ءِ منت وار بہ بنت۔ بلوچستان اسمبلی پبلک اکاؤنٹس کمیٹی دیوان، کمیٹی چیئرمین اصغر ترین ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ سیف سٹی پروجیکٹ، محکمہ جیل خانہ جات، محکمہ اطلاعات ءِ آڈٹ پیپر چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ دیوان ءِ اولی مرحلہ ءَ کوئٹہ سیف سٹی پروجیکٹ ءِ بابت ءَ آڈٹ پیراز ءِ چار ءُ ٹپاس کنگ بیت۔ کوئٹہ ءَ سارتی بندات بوگ ءَ گوں مہلوک ءَ کلگ، پشانک، تپ ءُ ایدگہ نادراہی بوگ ءَ اسپتال ءَ مہلوک ءِ رش گیش بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت اسپتالاں درمان ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں جنگل گڈگ بیگ ءَ انت، چریشی ءِ سبب ءَ آپ ءِ ذخائر ءِ کمی، جنگلی ساہدار کم بیان انت۔ در قانونی دارانی برگ ءِ سبب ءَ بازیں بحران ودی بیگ ءَ انت۔ ایشی ءِ گرودار کنگ ءَ سرکار ہچ وڑیں گامگیج نہ زورگ ءَ انت۔ گوادر ءَ تراک ءَ شہید بیوکیں پاک فوج ءِ ورنا ءِ جسد خاکی جیکب آباد دیم دیگ بوتگ۔ آئی پہ شہید سپاہی جنید کانگیو ءِ نماز جنازہ آبائی دمگ کوٹ عبدالغفور ءَ ادا کنگ بیتگ۔ نماز جنازہ ءَ پاک آرمی افسران، دمگ ءِ مردم، کہول ہم ہوار بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ ماضی ءَ سیلز ٹیکس ءَ کتگیں فراڈ ءِ سرا برانزانی درشان کنان ءَ 3 ہفتگ ءِ رپورٹ پیش کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءِ سروکی ءَ فیڈرل بورڈ آف ریونیو اصلاحات ءِ حوالہ ءَ چہ جائزہ دیوان بوتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ واشنگٹن ءَ برجم سالانہ ورلڈ بینک کانفرنس ءَ ایف بی آر ءِ شمولیت ءِ حوالہ ءَ چہ آگاہ کنگ بوتگ۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر عواز ءِ کتہ نومبر ءَ احتجاج ءِ کول ءِ حوالہ ءَ چہ درستیں گپ بے بن انت۔ بانی پی ٹی I نیمگ ءَ چہ احتجاج ءِ ہچ وڑا کڈنی دیگ نہ بوتگ۔ اسپیکر ءَ گوں گند ءُ نند، اپوزیشن لیڈر ءِ گچینی عمل زوت سرجم کنگ ءِ درخواست کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ اِنت مروچی وہد ءَ جدید ءُ تیز رفتار بدلیاں، ترقی نہ سینیئرٹیاں بلکہ کارکردگی ءُ نتائج ءِ بنا باں۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ حکومت ءَ نجی پڑ ءَ سول سوسائٹی ءُ میڈیا ءَ گوں ہم آہنگ بوگ لوٹی، تاکہ پالیسی سازی ءَ گہتری آسر دیما بیاینت۔ انوگیں حکومت ءَ سول سروسز اصلاحات دوبر بندات کنگ بنت۔ نوکیں سمارٹ سول سروس ماڈل میرٹ، جوابدہی ءُ ٹیکنالوجی ءِ سرا ہوار بیت۔ سروزیر سندھ مراد علی شاہ، آئی جی سندھ غلام نبی میمن ءَ کڈنی داتگ کہ شہریاں پیسرا ای چالان ءِ سرا معافی دیگ بہ بیت۔ کراچی والایاں ای چالان ءَ مزنیں ریلیف ملتا، دوبر ہلاف ورزی ءِ سرا چالان ادا کنگ کپیت۔ آئی جی سندھ ءِ ردا 10 روچ ءَ معافی ءَ ہوار پیسرا چالان فیس معاف بیت کاں۔ سروزیر سندھ ءَ آئی جی سندھ ءَ ای چالان ءِ تفصیلات لوٹ کتا۔ کے پی کے ضلع باجوڑ سیکیورٹی فورسز ءَ پاک افغان سرحد ءَ فتنہ الخوارج ءِ دراندازی کوشش بے سوب جوڑ کنان ءَ خارجی کمانڈر ہوار چار ناشرکار ہلاک کتگ۔ I S P R ءِ ردا فتنہ الخوارج ءِ دہشت گرد ءَ 29، 30 اکتوبر ءِ نیامی شپ ءَ باجوڑ ءَ پاک افغان بارڈر ءِ سرا دراندازی ءِ کوشش کتگ۔ کے پی کے چہ سینیٹ ءِ حالی جنرل نشست ءِ سرا ضمنی گچین کاری آسر ءِ جار جنگ بوتگ۔ شبلی فراز ءِ نااہلی ءَ چہ حالی نشست ءِ سرا سینیٹ ءِ ضمنی انتخاب پی ٹی I حمایت یافتہ آزاد امیدوار خرم ذیشان سوبمند بوتگ، چشکہ اے غیر سرکاری، غیر حتمی آسر انت۔ طورخم تجارتی گزرگاہ دو نیمگی بیپار ءِ واستہ 19می روچے کہ بند انت، جبکہ تجارتی گزرگاہ بند بوگ ءَ چہ کارگو گاڑیانی مزنیں قطار لگتگ۔ کسٹم بنشون ءِ ردا امپورٹ ایکسپورٹ ءَ ہوار ٹرانزٹ ٹریڈ ءِ ہزاراں کارگو گاڑی پستگ انت۔ پاکستان، افغانستان سیمنٹ، دوا، درمان، تازہ پھل ہوار جتائیں ورد ءُ وراک ءِ چیز برآمد کاں، جبکہ افغانستان چہ کوئلہ، سون، تازہ پھل بشمول بازیں چیز درآمد کنگ بیت۔ آزاد کشمیر ء حکومت سازی ء درگت ء صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ء نیام ء گند ء نند ء گمان۔ بنشون ء ردا اے ہاسیں گند ء نند ایوان صدر ء بیت۔ مزن وزیر ء گوں مسلم لیگ نون ء وزراء ہم گند ء نند ء ساڑی باں، جبکہ پاکستان پیپلز پارٹی ء چیئرمین بلاول بھٹو ہم پارٹی ء ڈل ء گوں ساڑی بیت۔ کراچی گرین لائن منصوبہ ء توسیع ء رکاوٹ ء چہ یومیہ 2 کروڑ کلدار ء تاوان دیگ ء۔ گورنر سندھ کامران خان ٹیسوری ء چیردستی ء پاکستان انفراسٹرکچر ڈویلپمنٹ کمپنی لمیٹڈ ء دیوان بیتگ۔ دیوان ء جنرل مینیجنگ انجینئرنگ ء ایدگہ افسران ء برجاہیں منصوبہانی سرا بریفنگ داتگ۔ بریفنگ ء انکشاف کنگ بوتگ، گرین لائن منصوبہ ء توسیع ء کار ء بندش ء چہ یومیہ 2 کروڑ کلدار ء تاوان دیگ ء۔ لاہور ء انسداد ناشرکاری آمید گس ء کالعدم جماعت ء نائب امیر ملزم ظہیر الحسن شاہ ء 6 روچے جسمانی ریمانڈ منظور کتگ۔ 5 نومبر ء دوبر ء آمید گس ء پیش کنگ ء ہم حکم داتگ۔ سماعت ء نیام ء پولیس ء آمید گس ء گوشتگ کہ ملزم آواز ء میچنگ ٹیسٹ ء فوٹو فارمیٹنگ ٹیسٹ انگہ داں نہ بوتگاں۔ نیول ہیڈ کوارٹر ء پاک بحریہ ء کمانڈ اینڈ اسٹاف کانفرنس اختتام پذیر بیتگ۔ آئی ء صدارت نیول چیف ایڈمرل نوید اشرف ء کتگ۔ نیول چیف ء بحری دفاع ہما وقت جنگی تیاری برقرار ایر کنگ ء سرا زور داتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ء کرم ء دمگ ء ہپت خوارج جہنم واصل کنگ ء سرا سیکورٹی فورسز ء توسیپ کتگ۔ محسن نقوی ء کیپٹن نعمان سلیم ء ہوار شش ورنا ء خراج عقیدت پیش کتگ ء گوشتگ کہ راج شہید کیپٹن نعمان ء ہوار شش ورنا ء سلام پیش کاں۔ ورناہانی قربانی ہچبر ضائع نہ باں۔ مزن وزیر ء مشیر رانا ثناء اللہ ء گوشتگ کہ ناشرکار ء چہ وتی تحفظ کنیں، مئے واستہ دگہ ہچ وڑیں آپشن نی۔ وتی بیان ء آئی ء گوشتگ، پاکستان عالمی قانون ء ردا لوٹ کاں کہ افغان سرزمین پاکستان ء ہلاف ناشرکاری ء واستہ کارمرز مہ بیت۔ پاکستان ء سجیں ثبوت ہم دیما ایر کتگ۔ جھل مگسی ء زامات ء تیرگواری ء چہ ناکو بیران بیتگ، جبکہ لوگی ء آئی ء برات ء ہوار سے مردم ٹپی۔ ویل ء پد ملزم تچگ ء سوبمند بوتگ۔ پولیس ء ردا جھل مگسی سٹی ء مبینہ وڑ ء لوگی جیڑہ ء سبب ء محمد رفیق مجیدانی مگسی ء لوگ ء تہا تیرگواری کتگ۔ ویل ء آسرا پولیس ویل ء جاہ ء سر بوتگ، ٹپی ء بیران بوتگیں مردم نادراہ جاہ ء سر کتگ۔ اوستہ محمد ء دمگ گنداکہ ء چہ یک مردمے ء لاش دست کپتگ۔ بنشون ء ردا تحصیل گنداکہ ء دمگ بانڈ ہیڈ کوارٹر محمد جان برڑو ء واٹر کورس ء چہ پولیس ء یک مردمے ء لاش رستگ۔ پولیس ء ردا مقتول ء پجار سیف اللہ برڑو ء نام ء چہ بیتگ۔ پولیس ء لاش اژدری کاروائی ء پد کہول ء حوالہ کتگ، چشکہ گیشیں پٹ ء پول برجاہ انت۔ مزن وزیر شہباز شریف ء آپریشن ء نیام ء ناشرکارانی بہادری ء گوں مقابلہ کنان ء شہادت نوش کنوکیں پاک فوج ء کیپٹن ڈاکٹر نعمان سلیم، حوالدار امجد علی، نائیک وقاص احمد، سپاہی اعجاز علی، سپاہی محمد ولید، سپاہی محمد شہباز ء خراج عقیدت پیش کتگ۔ آہاں دلیری ء گوں ناشرکاری جنگ ء وہد ء وتی جان ندر کتگ۔ مزن وزیر ء شہیدانی بلند درجات ء واستہ دعا ہم کتگ۔ وزیر اطلاعات عطا تارڑ ء گوشتگ کہ افغان طالبان رجیم ناشرکار ء سپورٹ کا۔ وزیر اطلاعات ء وتی بیان ء گوشتگ، کالعدم ٹی ٹی پی ء افغان سرزمین ء چہ کمک رسی، افغان سرزمین ء چہ پاکستان ء ہلاپ ناشرکاری بوتگ، افغان طالبان ء ٹی ٹی پی ناشرکاری ویل ء ہوار ء۔ عطا تارڑ ء گوشتگ، افغان حکومت ء میان استمانی عالمی سطح ء سرا ناشرکاری ء شواہد پیش کتگ۔ خواجہ آصف ء گوشتگ، طالبان بھارت ء پراکسی جوڑ بوتگ انت، بھارت افغان سرزمین ء چہ پاکستان ء ہلاپ سازش کنگ ء انت۔ دیمپان وزیر ءَ گوشتہ پاکستان ءَ افغان جارحیت ترندیں پسہ داتگ ءُ آیوکیں کجام ہم کاروائی ءِ سرا رد عمل دیگ بیت۔ آئی ءَ اے ہم گوشتگ پاکستان بھارت ءَ جنگ ءَ پروش داتگ۔ جنگ ءَ بھارت ءِ ہپت طیارہ جتگ دور داتگ۔ امریکی صدر ہم گوستگیں روچ ءَ اے جنگ ءِ ذکر کتگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا تیوگیں سندھ ءَ ڈینگی 160 نادراہ زیر علاج ءَ، یک روچ ءَ ڈینگی 78 نوکیں کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی ردا تیوگیں صوبہ ءَ ڈینگی ءَ چہ ہلاکت ءِ رپورٹ نہ بیتگ۔ محکمہ جان سلامتی ءِ گوشگ انت کہ کراچی ڈینگی ءِ 11 نوکیں نادراہ داخل بیتگ انت۔ آئی ءَ پد ڈینگی ءِ زیر علاج نادراہانی مجموعی کچ 40 داں سر بیتگ۔ محکمہ جان سلامتی ءِ گوشگ انت حیدرآباد ءَ ڈینگی 73 نادراہ زیر علاج انت۔ بلوچستان ءِ دمگ چلتن ءُ کیچ ءَ سیکیورٹی فورسز ءَ دو جتائیں کاروائی ءِ نیام ءَ فتنہ الہندوستان ءِ 18 ناشرکار ہلاک کتگ۔ بنشون ءِ ردا ناشرکارانی قبضہ ءَ چہ اسلحہ، بارود ہم برآمد بوتگ۔ قومی ایکشن پلان ءُ ویژن عزم استحکام ءِ ردا پاکستان ءِ سیکیورٹی فورسز بیرونی حمایت یافتہ ناشرکار ءِ ہلاسی ءِ واستہ پرعزم انت۔ کرم ءِ دمگ ڈوگر ءَ سیکیورٹی فورسز ءَ بھارتی پراکسی فتنہ الخوارج ءِ ہلاپ خفیہ ہال ءِ سرا آپریشن کنگ ءِ نیام ءَ ہپت ناشرکار جتگ، جبکہ کیپٹن نعمان سلیم ءَ ہوار شش ورنا شہید بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکارانی شوہاز ءِ واستہ کلیئرنس آپریشن برجاہ انت۔ سیکیورٹی فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہ انسداد ناشرکاری ءِ مہم برجاہ دار۔ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی میر لشکری رئیسانی ءَ مائنز اینڈ منرل ایکٹ ءِ سرا سیاسی گلانی ہاموشی ءِ سرا تشویش درشان کنان ءَ گوشتگ، آ زوت پارلیمانی راہشون ءَ صوبہ ءِ عوامی خدشات ءَ چہ سرپدی داں۔ آئی ءَ لوٹ کتہ بلوچستان ءِ گواجن ءِ تحفظ ءُ صوبائی حق ءِ دفاع ءِ واستہ سیاسی گل آل پارٹیز کانفرنس لوٹ بکناں۔ دالبندین ءَ تیرگواری ءَ چہ دو جتائیں ویل پیش اتکگ۔ ویل ءَ یک مردمے بیران، جبکہ دو سگئیں برات باز ٹپی بیتگ انت۔ پولیس ءِ ردا اولی ویل مشرقی بائی پاس شیر چوک ءِ سرا پیش اتکگ، ہمودا کہ ناشناسیں سلاہ بندیں مردماں نظر محمد ولد رحمت اللہ ءِ سرا تیرگواری کتگ۔ دومی ویل لنک بائی پاس روڈ ءِ سرا پیش اتکگ، ہمودا کہ عبداللہ ولد بیبرگ اور نصر اللہ ولد بیبرگ نامی دو برات فائرنگ ءَ گوں ٹپی بوتگ انت۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس ءِ سرا راکٹ ارش بوتگ۔ ڈیرہ مراد جمالی دمگ نوتال ءَ سلاہ بندیں مردماں جعفر ایکسپریس ءِ سرا تیرگواری کتگ ءُ چار راکٹ جتگ۔ سیکیورٹی فورسز ءِ پسہی کاروائی ءَ ناشرکار تچگ ءَ سوبمند بوتگ انت۔ تیرگواری ءُ راکٹ ارش ءَ چہ بوگی ءَ تاوان رستگ، جبکہ جانی تاوان ءِ ہال نیست۔ پاکستان ءَ میزبان ملک ترکیہ ءِ درخواست ءِ سرا افغان طالبان ءَ گوں مذاکرات پدا بندات کنگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا ترک حکام ءِ درخواست ءِ سرا ڈل ءَ گیش قیام ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا مذاکرات امن ءِ یک دگہ موہ دیگ ءِ واستہ واتر بندات کنگ بیگ ءَ انت۔ پاکستان ءِ موقف بدستور ہما انت کہ افغانستان وتی سرڈگار ءَ پاکستان ءِ ہلاپ ناشرکاری ءِ واستہ کارمرز بیگ ءَ مئیلی ءُ ناشرکاری ءِ ہلاپ واضح، قابل تصدیق ءُ مؤثر کاروائی بہ کن۔